شما همه عناوین منتسب بشه، دخترش، همسرش، بعد في أمش. یعنی برای این خودتون آماده میکنید واقعا؟ بهش فکر میکنید که یک روزی ممکنه مادرش بشین؟ هلا أنا يعني أفتخر بذلك، لكن أقول أنه هذا الأمل يصبح ظهور الإمام يمكن أطول. أنا لا أريد أن نكون هذه السنوات هالقد طويلة، فلا، لعله قد يكون شهيد بين يدي الإمام، لا مشكلة. یه وقتایی حرف صلي على محمد. صلي على محمد. دستمال ببخشید.